اے تساں گھر چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ بیک سائیڈ پر تساں نظر اچھنی ہوسی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ یہ کوٹھی جیڑی ہے نا جی، اے یو کے آلیاں نی کوٹھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ اتھا انہاں رہنا نصیب فرمائے، آمین۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے میں باہر آیا ہاں، نال ہی چھتری کنی تے آیا ہاں، کیونکہ لگی ہوئی ہے بارش تے موسم سٹارٹ ہوئی گیا جی ساونے آلا۔ تے پھر پتہ کون لگنا ہے کہڑے ویلے بارش ایسی ہے تے کہڑے ویلے جاسی ہے۔ راتی اس طرح چند چڑھے ہون تے صبح بارش لگی ہوئی ہے۔ دیہاڑی سورج چڑھیا ہوا ہے تے گھنٹے بعد تکو تے اس طرح بارش لگی ہوئی ہے۔ تے راتی میں اسے ستا سا نا، تے اس ویلے تے چند تے تارے فل نکلتے، تے آسمان جیڑا ہے سی جو او بالکل کالا سی ہے۔ تے صبح جیسے ہی اٹھیا تے اتنی طوفانی بارش ہوئی نا، میں کہہ بایا، تساں اپنیاں اکھاں نال تکی کنو ہے کتنا پانی کھلتا ہے باڑیاں چ۔ ہر باڑی تساں تکو تے پتہ ہی ہے چلنا پیا کہ بن بنتی ہے۔ ادھر تساں اگر تکو ہے تے یہ باڑی جیڑی ہے نا جی، اسی اتنا پانی آیا نا کہ باڑی جیڑی ہے نا جی، ترٹی گیا۔ ادھروں پانی جائی رہیا باڑی چوں، تے ادھروں نکلی رہیا بن، اور جائی رہیا کسیاں وچ، نالیاں وچ، دریا وچ جائی رہیا ہے۔ جس طرح طوفانی بارش ہونی نا، تے پھر باڑیاں وی ترٹیاں، کیونکہ باڑیاں گنجائش تے رہنی کونی ہے پانیاں نی، تے پھر پانیاں اپنا راہ تے بنانا ہی ہے۔ پھر او اپنا راستہ گھننا، تے پھر زمین جتھے ترٹنی ہونی نا، اتھوں ترٹی جانی ہے۔ اس ویلے میں باڑیاں چوں نکلی ہاں تے بڑی ہاں گرائیں نی گلی وچ۔ گلی تساں تکو تے گلی جیڑی ہے نا جی، او بالکل صاف ستھری ہے، کیونکہ بارش وی تھوڑی کھلتی ہے اور گلی جیڑی ہے او صاف ستھری ہے۔ تے کتا جیڑا بیٹھا ہوا نا، او چھیڈاں نے تھلے بیٹھا ہوا، اپنے آپ کی بچائی رہیا بارشاں سوں۔ جو تساں تکنے سو سکی، تے کتا ہن آپو نسی گیا، می تکی تے بارشاں وچ۔ لو جی، اک ہور کتا آئی گیا نے۔ اے کتا جیڑا ہے نا، اے چھننا نہیں نا اپنے آپ کی۔ ہن تھوڑی بارش مٹھی ہوئی ہے، جانور شانور جیڑے ہے نا جی، او وی باہر نکلی گئے۔ موسم وی جیڑا ہے نا، اپروں تھوڑا صاف ہوئی گیا، ادھر تو کون صاف ہویا، پر ادھروں ہے کہ صاف ہوئی گیا۔ ہن جیڑا بندہ کھلی گیا سی نا چھیڈاں نے تھلے یا کسی چیزاں نے تھلے کہ بارش لگی ہے، بارش کھلے، تے پھر کدھر اگے پچھے جاساں، او ہن باہر نکلے، آرام سکون نال موٹر سائیکل کی کک مارے، تے پھر اگے پچھے جائی سکاں، کیونکہ کھلنے جیڑے ہے نا جی چھیڈاں نے تھلے، او موٹر سائیکلاں آلے کھلنے، گڈیاں شڈیاں آلے کھلنے کونی، انہاں کیونکہ بارش تے لگنی کونی، کیونکہ او ہونے گڈیاں نے اندر۔ تے بارش جیڑی لگنی نا، او پھر موٹر سائیکلاں آلے کی لگنی ہے۔ تساں تکنے ہوسو نا، موٹر سائیکلاں آلے جائی رہے، مطلب بیس چھیڈاں نے تھلے کوئی کھلتے ہوئے ہوسن، تے ہن نکلتے نے باہر، تے جائی رہے اپنے سفرے پر، جدھر انہاں جانا آیا۔ تے بارش جیڑی ہوئی نا، او بہت ہی طوفانی ہوئی، گھنٹہ پوری بارش لگی رہی ہے، تے پورے علاقے جیڑا ہے نا، پانی کری ہویا۔ تساں تکو پانی کسے جائی رہیا ڈھلائی پروں۔ ذرا پانی جیڑا جانا جی، او ڈھلائیاں آلی سائیڈ سی جانا، اونچی جگہ تے جانا کونی۔ ایہہ جیہڑیاں چیزاں ہونیاں، اتھی ہی پانی جانا ہے۔ اس سپیڈ سوں اندازہ کری سکنے کہ بارش کتنی تیز ہوئی ہوسی ہے۔ بارشیں کھلتیاں 5-10 منٹ ہوئی گئے، پھر وی پانی اسے سپیڈ نال جائی رہیا۔ بیک سائیڈ تساں تکنے سو، تساں کی نظر آئی رہیا ہوسی ہے پانی، او جائی رہیا بڑی سپیڈ نال۔ باقی ہوئی جا کوئی گڈی شڈی باہر تو نکلتی، عوام باہر نکلتی کونی ہے کہ کدھر اگے پچھے جائیے اپنے کماں کاجاں پر، او وی جا گھر ستے دے بارشاں نے موسم وچ وی۔ آہستہ آہستہ عوام ہن نکلی رہی ہے باہر۔ تساں تکو کار جائی رہی ہے، چھانٹے چھانٹے بائی گئی ہے ماڑے پر۔ ذرا جا میں آپو کھلتا سا، او وی او پانی آلی جا کھلتا سا، ذرا اس تے چھانٹے بانے سن۔ تساں تکو جیڑے چھانٹے اس بائے نے، اے چھانٹے آئے نا، اے سا کارے بائے۔ تے باقی اے جیڑے چھانٹے آئے نا، اے بارشاں آلے ہے۔ ہن ماڑے خیال تھوڑا اگے پچھے ہوئی جا، اے نا ہور کوئی کار اچھے، تاں او وی اسے طرح پانی بائی تے لگی جائے۔ تے نال تھوڑے پیر گندے ہوئی گئے سن، تے پیراں کی تھوڑا دھوئی کنا ہے۔ جتی آلا روڑ جاسی نہیں جانی۔ آ لو، جتیاں وی او روڑی تے ماڑیاں گیاں اٹھیاں نے۔ تکو کسے پانی نے پریشر نال جتیاں وی تری رہیاں۔ اے تاں کنارے کھلی گیا، اسی تاں لپڑو، تاں اسی کوئی لپنے آں۔ اے وی نہیں کھلنی نے۔ اے تاں کوئی کسے ترنی جانی پئی۔ کھل جا ہن، او کھل جا۔ اگے اچھا۔ کتیا، پوس۔ او، تو۔ جتی پوس، جتی۔ اے کتیا، جتی پوس۔ تو۔ جتی پوس۔ نہیں پونا، میں آپو ہی پونا پھر۔ لو جی، جتی پکڑائی دے گئی ہے، پیر شیر دھون گے۔ تے کتا ہن کوئی شکار لوڑی رہیا۔ اسی ادھر جاندے ہوئے، ادھروں میں گھر پہنچی جانے ہاں، تے گھر اچھی تے پھر تکسی آنی کی، تے میں اگے بیٹھا ہوا سا، ناشتہ کرنا سا۔ ہن تھوڑا موسم صاف ہویا، او دا ہمالے نکلی رہیا سورج۔ اتھے سورج تو نہیں نکلیا، روشنی نہیں سی۔ سورج جیڑا ہوسی نا اس ویلے بن پہاڑاں پر ہی ہوسی ہے، کیونکہ صبح نے جیڑے اس ویلے ہے نا جی، او 6، 6:30۔ تے بارش جیڑی لگنی نا اج کل اسے ٹائم نال لگنی، گھنٹہ بارش لگنی۔ اس تو بعد نمبل اس طرح ہویا ہونا نا کہ بارش اتھا ہوئی ہی کونی ہے۔ اے تے پانی ویسے ہی جائی رہیا، جس آخی نا کسے ٹینکراں کھولیا ہویا ہے، کسے گھراں پانی آئی رہیا ہے۔ ہن جلنے گھر تے ناشتہ کری چھڑے، بھکھ بڑی ڈاڈھی لگی ہوئی، چاہ شاہ بنتی وی ہوسی، او وی ٹھڈی ہوئی گئی ہوسی ہے۔ ہماری مرضی ہے، میں گھر جاں، ناشتہ وغیرہ کری چھڑاں۔ تکنے ہوسو موٹر سائیکل وغیرہ وی جائی رہیا، او عوام جائی رہی ہے۔ ہائے ہائے، اگے تکے پانی نے ٹہی پیا ہے۔ اے پاپا ماڑی سائیڈ ہی تکا جانا پیا۔ پاپے تے میں بڑا آیا اگے تک، پر پاپا تکنا ہی نہیں سی، میں ہن کیا کراں یار؟ جلنے ہن گھر۔ ناشتہ شاشتہ کرنے آں، کیونکہ ہن باز وی بہنی یا بہت زیادہ کوئی بولی اڑیا، اس نی وجہ سے۔ باقی تساں تکنے ہوسو پرندے شرندے ہے نا جی، او وی باہر نکلی رہے، او وی ہن بولنے پے نے۔ موسم ہی کری رہے انجوائے۔ ذرا ہن ٹھنڈا پئی گیا نا، تے انہیں گرمی شرمی کون لگی جائے، تے پھر نکلتے باہر انجوائمنٹ واسطے، چل شل کرنے واسطے۔ ذرا اپر چکڑ شکڑ تے ہے کوئی، چکڑ جیڑا ہے جو ساڑے واسطے یا بن، اساں انتظار کرنے ہیں کہ سکے تے پھر کھساں، انہیں سکنے نا، انہیں فکر ہی کونی ہونی ہے کہ سکسی ہے تے کچھ اساں کرساں۔ اے دا وی کار نکلتی جی باہر، اے وی جائی رہے ہن شہراں نی طرف۔ انہاں لائی آ اے دا بریک، کیونکہ اتھا سارا جانا پیا دریا کھیری۔ او ہن اگے جائی رہے، پانیاں شانیاں چوں گزری رہے، نہراں شہراں جیڑیاں اتھوں بگی رہیاں نا، انہاں وی گزری نا، تے سدھے ہن اگے جائی رہے شہراں نی طرف۔ ہن مہاڑا آواز ہوئی گیا جی سیٹ، کیاں کہ میں کری آیا ناشتہ، تے ناشتے سے بعد باہر آیا تے موسم تساں تکو ہے، دھپ نکلی آئی جی۔ اسے ہی آخنے ساون۔ ساونا نے موسم وچ ہر 5 منٹاں بعد، ہر 2 منٹاں بعد جیڑا موسم ہوئی جانا، او چینج ہوئی جانا۔ ہن دھپ نکلتی ہوئی ہے، موسم سارا صاف ہے۔ تے تھوڑی دیر سوں پہلے تکیا سی، موسم جیڑا آیا سی جی، او سی برساتی، ہر طرف پانی پانی ہویا سی۔ ایسا حالات تکی گھنو تے ہن موسم اس طرح صاف ہویا ہے کہ اتھا آخی نہ کوئی بارش ہوئی کونی، کوئی جھڑ چڑھیا ہی نہیں سی۔ باقی اساں بارش تکنے اس پانی اجا وی کھلتا ہویا ہے۔ تے ادھر تساں جگہ تکو، جگہ تساں کی سجی گھلی وی نظر اچھنی ہوسی ہے۔ پر اپروں جیڑا سسٹم ہوئی گیا جو بالکل نمبل ہوئی چکیا۔ تے باقی میں سوٹ شوٹ ہن چینج کیتا ہے، بارشاں آلا لائی سٹیا تے باقی کاٹن آلا لائی تے آئی گیا، کیونکہ ہن میں جلیا اگے پچھے گھومنے پھرنے واسطے۔ ہن تساں تکو میں جانا کتھے ہاں۔ اس ویلے میں موٹر سائیکل ہے پر سفر سارا جاری ہے جی۔ تے اس ویلے میں پہنچی آیا لسے موڑ وچ، بٹلی موڑ وچ موجود ہاں جی۔ میں جانا جیڑا او بٹلی وچ جانا ہے۔ ایسا تے نظر اچھنی ہوسی ہے مسجد، کافی پرانی مسجد ہے، اے وی تیار ہوئی رہی ہے۔ تے اس ویلے میں پہنچی چکیا ہاں جی بٹلی آلی روڈ ہے پر۔ ایسا تکو ہلکا شلکا تساں گراں شراں نظر آئی رہیا ہوسی ہے، کیونکہ میں جا گراں ہے نا جی او اتھے نہیں ہے، او بازارے سوں اگے جاساں ادھر تساں کی گراں نظر آسی ہے۔ باقی اساں تکنے سویا پاپے شاپے وی بیٹھے نے بنی کول، مچھر شچھر کھائی رہے۔ باقی ہن اساں ہن جائی رہے ہیں جی بٹلی بازارے آلی سائیڈ، گرائیں آلی سائیڈ، اور کوشش کرساں کہ تساں کی بازاراں نا اور گرائیں نا وزٹ چیک کرایا جائے۔ اے چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اے جیڑی ہے نا جی کوٹھی، اے مین انٹری گیٹ تساں اسی آکھی سکنے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسی تساں آکھی سکنے ہو جی بٹلی نا انٹرو۔ او اگے تساں تکو ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اتھوں تساں کنڈور خادم آباد نا علاقہ چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اساں تکنے سو بٹلی آلی عوام وی جائی رہی جی اگے پچھے کماں کاجاں پر۔ اس ویلے اساں بالکل پہنچی ہیں جی بازارے نے کول۔ اے تساں گھر چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اے کوٹھی تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ ادھر تساں تکو ماشاءاللہ باغ شاغ لگے ہوئے۔ تے ادھر تساں گھر تکو ہے۔ تے ادھر بذات میں خود ہاں، آپ ماڑا وی منہ نال تساں تکو نا، ذرا تساں گراں میں ہی چیک کرائی، تساں ماڑی شکل نہ تکسو، تساں تکسو۔ اے لو جی، ہن تساں چیک کرو بٹلی پرانا بازار، اتھے اساں پہنچی آئے ہاں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بازار اور پرانیاں رونقاں اتھے تساں چیک کرو۔ پرانیاں پرانیاں تساں بلڈنگاں نظر آئی رہیاں، بازار جیڑا ہے جی او زیادہ کلوز ہی ہے، بند ہی ہے۔ اے تساں تکو بلڈنگ، اے جیڑی بلڈنگ ہے جی، اے وی ماشاءاللہ کافی پرانی ہے اور قائم دائم ہے۔ اے جیڑی بلڈنگ ہوسی نا جی، 1950، 1960 تائیں نی ہوسی ہے۔ باقی اساں بازاروں سے تو باہر نکلی آئے ہاں، تو ہن اساں پہنچی آئے ہاں جی گرائیں وچ۔ گرائیں بننے تو اساں سب سے پہلے جیڑی کوٹھی نظر اچھنی ہے جی، او اے آلی اچھنی ہے، چودھری دتا انہاں نی کوٹھی ہے۔ تے باقی اے تساں تکو نا بٹلی نی عوام کماں کاجیں لگے ہوئے۔ السلام علیکم۔ اے اس ویلے صفائی کری رہے، بھنگ شنگ کٹی رہے۔ بارش کافی زیادہ ہوئی سی، اساں پتہ ہے نا، گند شند جیڑا ہے جو او کافی زیادہ پینا ہے، مٹی شٹی جیڑی ہے نا جو او کافی زیادہ ہوئی جانی۔ تے باقی اے تساں تکنے سو روڈ نی حالت، بارشاں صبح جیڑی روڈ نی حالت ہوئی جانی، اوہی جی ہوئی جانی۔ ہن اساں تھوڑے اگے آئے ہیں جی، او بیک سائیڈ پر تساں نظر اچھنی ہوسی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اور کوٹھی نا اگر تساں رنگ چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی ہے۔ اے کوٹھی جیڑی ہے نا جی، اے یو کے آلیاں نی کوٹھی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ اتھا انہاں رہنا نصیب فرمائے، آمین۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں گرائیں چوں نکلی نا تاں اک قبرستان وچ آئی گئے آں۔ بیک سائیڈ پر تساں کی دربار وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے۔ اے جیڑی دربار ہے نا جی، بابا میاں بوڑھے صاحب ہوراں نی ہے۔ تساں کی قبر وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے۔ باقی او جھاڑو شاڑو وی پے، چادراں شادراں وی پیاں، دیے شیے وی جنہاں لوکاں تکھانے او وی اتھے آئے۔ تے باقی اے تساں کی نظر اچھنا ہوسی ہے نال ہی قبرستان۔ قبرستان نا جیہڑا احاطہ ہے جی، او پچھے وی ہے، تے اے تے تساں کی قبراں نظر اچھنیاں ہوسن۔ اساں دعا کرنے اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ تے اے جا قبرستان تکی تے پتہ لگنا جی کافی پرانا ہے۔ کچھ اساں اتھے قبراں جیہڑیاں نظر آئیاں نا، او بٹیاں آلیاں وی نظر آئیاں، تے باقی اے جیہڑیاں قبراں ہیں نا، اے پکیاں ہی ہیں۔ تے باقی اج نی تساں ویڈیو تکی ہوسی ہے، اسی اساں تساں کی دسیا جی بٹلی گراں اور بارشاں نی ویڈیو دسی ہے۔ تے تساں یقیناً اسی انجوائے کیتا ہوسی ہے، تے نال ہی تساں کی نئی اجازت، اس دعا نی ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن تے حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔